کلمہ سنانا چاہاں سیدہ دیالان ان کا سرت زہری اولا کا میری کمر ٹوٹ گئی ہے اولا کا میری فوج دالم دار جان پیا اولا کا میں غریب دے جنگ مک گئی ہے جرے عباس کو بابل ہوئے جمانے دیو کر ماتم دی تیاری حسین بھر میں نے مرتا جل جل میں تیرے ہوتے سوار ملکان تے کو جل دیتا کہ نہیں نہیں آکھا जलाना मैं तेरे होते सवार मलकान ते को जल्दी दा कि नहीं नहीं आख्या और जितना जल्दी हो सकती है मैं को मैदान जगहन जल मेरा वीर बड़ी ही जगे और मेरे वीर ने सारे दुश्मन जमाएं हुसैन थे मर्द जस्त सवार अजा अठारह कदम मर्द जस ने किया या रुक गए हुसैन पर मैं दिन मर्द जस नहीं मेरा साथ छोड़ عباس تیرے بعد میرا کیا رہ گئے عباس میں غریب دے جنگ مک گئی ہے اور جمالہ حسین عباس دے سران دوائن حسین پر میں نے عباس کوئی وصیت آدھے آگا بھیڑ دے چادر نواز دے میری پہلی وصیت یہ ہے میری موت اطلاع مشہور نہ کر اگر مشہور ہو گئی جی بسم اللہ اور بھیڑ دے چادر نواز دے میری موت اطلاع بسم اللہ ملک دواگا اور بھیڑ دی چادر نواز دائی میری ماں دیتلا مشہور نہ کر رہے اگر مشہور ہو گئی تا ظالمان دے دل بات ویزن سیزادیاں دے دل گھٹ ویزن اور میری دوچی وزیعت یہی میری لاج چمر دے قابل نوی تیری تھی سکینہ تو شرم آدھی خالی اللہم مشک دے ٹکڑے حسین خیمے دے بارو آئے یا سکینہ سی بچے کو نال گھن دے بہرا گئی ہے ہر بچہ دے سکینہ پہلے پانی میں کو لے اور سکینہ میری جید نکلانا لیے پہلے پانی میں کو لے ازادہ روجڑا سکینہ دے خالی مشاک دے دید پہیے پیو دی ڈاڑی چونکیا دیے پاپا اللہ باز دے رضا میرا چاچا پانی کیوں اللہ واسطہ لازہ میرا چاچا پانی کیوں نہیں آندا جراکت میرا چاچا پانی کیوں نہیں آندا ہوں بلے حسین رو دے رو دے زمین تے بہ گئے فرمین سکین اندر خیر دیا بھی قد قتل اللہ با چاچا مارا گئی جراکت چاچا مارا گئی ہوں بلے سکین دے ہوت جو خالی جام دھائے پھر باقی بچے حسین اے میں رواب میں دیا پڑتا دار ماما بھینا جی ہنجار ہی دیرات علی دیا دیا رنیان ساکو ماف چکارا وہ مانگ بیٹھ ہے پار